ویورز، فوٹو کاپی کرا ݙتے سے I D card دیاں جناب، اوں توں بعد تصویریں بس۔ دوستو، اے افشاں جوان وی تھی ونڄے، اے بندہ نال ہوسی، وݙا ایہو ہے ساݙے۔ نو دونے 18، مدرسے سویرے آواں، 10 دونے 20، دب کے منجھی دا کھیر پی۔ ہاں۔ کوڑے کس دن وچ؟ اے ٻاہر لیگ پیس ہے افشاں۔ پیݨ the time کیا نہیں پیا، دھپ ہے پئی، نالے مہمان تک پتے آندے۔ ویورز، واو لوٹݨ آئے، افشاں دی او چنی اتاں ڳئی ودی وے، او ݙیکھو۔ اس دی دعوت ہے۔ فنکشن یا ویسے مطلب ایویں۔ السلام علیکم، بندہ ناچیز عدنان رشید، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل تے فیس بک پیج عدنان رشید ملانہ۔ ٹائم تھیندا پئے 9:30 دا، تے گرمی فل ہے پئی، سورج فل نکلا کھڑا ہے، سارا مال کھڑا ہے، اتیا دھپ تے جناب سویرے سویرے پٹھے پاتے ہاسے، اوں توں بعد ولا اساں نا گھنٹے 2 گھنٹے بعد نا انہاں کوں مال کوں پاݨی پلا کے نا جانوراں کوں نا اساں چھاں تے درختاں تلے ٻنھ ݙینے۔ او ٻنھ کے ہٹاں ولا تیاری کر کے جناب تہاݙے سامݨے آیا۔ تاں ایں سائیڈ جیڑھا ساݙے مین گیٹ تے فرنٹ سائیڈ تے اساں گراسی پلاٹ لوایا ہئی نا، تے پودے شودے لوائے ہاسے جناب، انہاں کوں نا ہݨ پیپ لڳا پیا پاݨی والا، او پاݨی ݙیویندا پیا، ماشاءاللہ گھاہ صحیح تھی ہے، گراس صحیح تھیندا پیا۔ ایں سائیڈ تے وی جیڑھے پودے وغیرہ ہن، او ہݨ پھٹے نہ ݙٹھے وے ماشاءاللہ۔ اے ݙیکھو، ایں سائیڈ تے پاݨی وغیرہ لڳدا پیا ماشاءاللہ۔ انشاءاللہ، انشاءاللہ عنقریب نا میں مشین چا آساں، اے گراسی پلاٹ دیاں برابر دی کٹائی کر ݙیسوں۔ اڄ اساں تیاری کر کے کݙے ویندا پیاں جناب؟ میں ویندا پیاں چوک تے۔ پہلے پہلے ڳالھ ہے سنگر افشاں دا نا، افشاں بی بی the جناب بݨاوݨا برتھ سرٹیفکیٹ۔ برتھ سرٹیفکیٹ بݨسی تاں اوں توں بعد ولا بے فارم بݨسی، بے فارم توں بعد ولا اوندا سکول داخلہ تھیسی۔ تے انشاءاللہ پہلا پہلا کم او کرینے۔ اوں توں بعد ݙوجھا کم اے ہے کہ میں بینک اکاؤنٹ کھلایا، میں اڄ پتہ کرینے کہ چیک بک تے ATM آئے یا کوئی نہ۔ اوں توں بعد ولا ݙو ترے کم ٻئے وی ہن، او انشاءاللہ اتھائیں شیئر کریسوں۔ تاں ویڈیو شروع کروں، پہلے سارے چینل کوں مارو سبسکرائب تے ولا شروع کریندے مزیدار ویڈیو۔ کافی دوست کمنٹ کیتے پئے کہ سنگر افشاں کوں نا، انہاں کوں چوا کے، انہاں کوں اتھوں اٹھا کے اپݨے گھر دے نال ٻلہا ݙیوو، مکان بݨا ݙیوو۔ بھائی جان، آن کیمرے میں انہاں کوں تہاݙے سامݨے آکھیا، آف کیمرے میں کئی دفعہ سمجھایا، ڈیلی میری ایہو انہاں نال ہوندی ہے پئی کہ یار میݙے گھر دے نال آ ٻہو، تہاکوں مکان بݨا ݙیساں، تہاݙے مال ہن پئے، ݙنگر ہے پئے، اوندے واسطے پٹھیاں واسطے جگہ ݙیساں، پاݨی میݙا ہوسی، کھاد میݙی، سارا کجھ میݙا ہوسی۔ لیکن او آہدن کہ یار اساں مکاناں چ نہیں رہندے یار، اساں سارے رشتہ دار ٻیٹھن، اساں کٹھے سارے، تے ساݙا دل نہیں لڳدا وت۔ تے میں بڑا سمجھایا تے خیر اللہ پاک خیر کریسی انشاءاللہ۔ ہݨ انہاں کوں اساں چینج کیتا جگہ تے نا، او ہݨ سیف جگہ تے ڳئے ٻیٹھن انشاءاللہ۔ کوئی ٻیا مسئلہ مسائل ہوسی تاں انشاءاللہ بھراواں نال شیئر کریسوں۔ ویورز، اے میݙے نا امی جی ہن تے نانا جی، میݙا ݙاݙا جی وی ہن، اساں سݙیندے نانا جی ہوݨی ہن۔ تے انکل ویندے پئے حج تے ماشاءاللہ انہاں کوں ملݨ آئے ٻیٹھن، کیونکہ نانا جی ہوݨی پہلے حج کر کے آئن، کجھ ڳالھیں کوئی تلقین نہیں کریندے ٻیٹھن بھئی اے کم ایویں کرݨے، ایویں کرݨے، کیونکہ چاچو جی پہلے عمرے تے ڳئے ہن، لیکن حج تے ہݨ ویندے پئے ہن۔ تے او پہاڑا سݨا ݙیو میݙے ویورز کوں، دیسی پہاڑا، پراݨے وقتاں والا پہاڑا جیڑھا ہئی۔ ہک دوݨی دو، رب تے رحیم توں، ݙو دوݨی چار، توں ہیں غفار، ترائے دوݨی چھی، ہردم ٻول جی، چار دوݨی اٹھ، ہردم ٻول سچ، پنج دوݨی 10، رب دا ݙتا کھا، چھی دوݨی 12، چھوٹے کوں نہ ماراں، ستو دوݨی 14، چھٹی ملے تے میں کھیݙاں، اٹھو دوݨی 16، جھوٹ کدی نہ ٻولاں، نو دوݨی 18، مدرسے سویرے آواں، 10 دوݨی 20، دب کے منجھی دا کھیر پی۔ ہاں، تیݙی خیر ہووے۔ پہنچائیے خیر نال۔ اڄ تے ولا فراک شراک ہے، ماشاءاللہ۔ خان صاحب، ٹائٹ ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ پہنچ ڳئے خیر نال؟ اڄ گرمی بڑی زیادہ ہے نا۔ ویورز، برتھ سرٹیفکیٹ بݨاوݨا ہے، اوندے واسطے ساکوں ضرورت ہے ݙو ایندا کیا آہدے پئے تصویراں، اوں توں بعد کیا آہدے پئے ہک جناب خان صاحب دی، ہک بھابھی دی، یعنی کہ شناختی کارڈ دا نقلاں، تاں اے ولا اساں سیکرٹری کوں جمع کریسوں، فیس نال جمع کر کے۔ تے پہلے ڄلدے ہیں فوٹو سٹیٹ دکان تے، تصویراں ذرا فوٹو کاپی کراوݨے، اوں توں اڳلا ڄلدے ہیں، ٹھیک ہے؟ ہاں، تھوڑی مسکرا کھڑی ہے۔ بس۔ اے ہک منٹ، اے اتھوں پچھوں، اے اتھاں، اے میں بس۔ شکل نظر آوے۔ تصویراں بݨن پاسپورٹ واسطے، تیرے اوندے واسطے، برتھ سرٹیفکیٹ واسطے۔ بے فارم بݨاوݨا، سکول ہی بݨنا والا۔ جی۔ سکول دا تیارا شروع تھی ڳیا نا۔ ویورز، فوٹو کاپی کرا ݙتے سے I D card دے جناب، اوں توں بعد تصویراں بس بݨ ڳئن۔ اے نکاح فارم انہاں دا ہئی تے اے ہئی پراݨا تھیا ودا۔ تے میں آکھیا پھٹ ویسے تے ایکوں لیمینیشن کروا ݙیاں، چلو حفاظت نال ٹھیک رکھیسن، پھٹ سن۔ ایکوں ہݨ بھائی لیمینیشن کریندا پئے، بس ڄلدے ہیں ولا سیکرٹری کوں جمع کرینے، ولا ڄلسوں نادرا دفتر ہی ونڄݨا ہے۔ ٻیا کاش ٹھیک ہے؟ فٹ ہو، ٹائٹ ہو، مزے لائی پئے ہو؟ اے لیمینیشن کروا تے نکاح فارم ہݨ پھٹسی پھٹسی کیا نا، بس خیال رکھیں۔ چلو سر، ٹھیک۔ ٹھیک ہے؟ ٹھیک۔ اوکے ہو ڳیا، اے اپݨے اصل پکڑ شناختی کارڈ ہے۔ نقلاں میکوں ݙے ݙے۔ Welcome back viewers, میں آکھیا انہاں کوں پہلے پہلے فریش کرواواں، جیڑھا تھکے ترٹے ودے ہن پئے۔ گرم گرم چکن بریانی جناب النصیب والاں دی۔ ہاں۔ ݙوئے بھابھی ہݨ کھاندے ٻیٹھن، ایں سائیڈ توں وݙا خان ٻیٹھے۔ عدنان بھائی، اے چوڑے کس دن وچ؟ اے ٻاہر لیگ پیس ہے افشاں واسطے۔ لنگ؟ Leg piece. Leg piece? جی ہاں۔ اچھا ویورز، بریانی کھاوݨ توں بعد نا، ایندا تھیا پئے سلیم بھائی دا نا، افشاں دے حوالے صاحب دا نا، جیڑھا شناختی کارڈ نا، او ایکسپائری تھیا پئے۔ میں آکھیا کہ یار، انہاں دا نا اے کم نال ہی بیڑ چھوڑو۔ ٹھیک ہو ڳیا۔ تے یار کوں ٹینشن نہ ہووے کہ تائیں ولا ضرورت آ سڳدا ہے، ایکسپائری ویندا پیا ہووے، تے او ولا ہک نہ ایکسپائری کر ݙیون۔ اڳے میں تھی آواں۔ اللہ خیر کریسی۔ میری طرف جیڑھے جیڑھے کم انہاں دے میری سمجھ آندے پئے نا بھئی اے کم اپڈیٹ کرݨے چاہیدے، انہاں دے کرݨے چاہیدے، میں او نال نال کیتی آناں، انہاں کوں سمجھائی آناں، اڳاں انہاں دی اپݨی مرضی ہے سائیں۔ ہیں؟ خان، بوتل اے ساری تیں مکاوݨی اینڈ تے، سمجھ آئی ہے؟ کائیں؟ اے اینڈ تے صفائی لا توں یار ہوݨے۔ پاݨی دے 32 گلاس میں پیتی ٻیٹھاں، بوتل ہی میں مکا، کوئی تاں خیال کر۔ بہرحال اے تیں مکاوݨی اڄ، میرا حصہ وی۔ کاجل کوں آکھ۔ اے گھنو۔ کتنا؟ 800۔ اوئے بتا کا کجھ خیال کر۔ خیر۔ ہاں۔ اوکے، ہاں، بوتل نہیں پیندی۔ کیوں؟ نزلہ لڳدا ہے؟ افشاں ویورز بوتل نہیں پیندی، نہ چاہ پیندی ہے، میکوں نزلہ لڳدا ہے ہلکی۔ اچھا، نہ پیسی، گلا خراب تھیسی، فائدہ کیا نہیں۔ ویورز، جݙݨ ہی افشاں چوک تے آندی ہے، آہدی میکوں ٻیا کجھ کرواؤ نہ کرواؤ، میں پینگھاں لازماً جھوٹساں۔ کیویں؟ جی۔ تیکوں شوق ہے پینگھاں جھوٹݨ دا؟ او کوئی میکوں جھوٹے ݙتے کرو۔ اڄ تیکوں جھوٹے ݙیسوں۔ میݙا سنب بھنا ہوئے بھئی، تساں جھوٹے تے ݙتے کرو۔ یار، اڄ تیرا علاج کروانے، اڄ ڈاکٹر کوں آپریشن کروانے ہیں۔ ہیں؟ چھرے مریندن، چھرے۔ کیا دے ابا، ایک منوا۔ چھرے مریندن۔ آپریشن کرائیندا۔ اچھا ہݨ ویورز، اچھا ویورز، ہݨ بریانی کھا کے تے ہݨ ڄلدے اپݨے نادرا آفس، پہلے انہاں دا I D card کروانے ہیں، اوں توں بعد لائک پارک گھمینے پھرینے ہیں، ولا اوں توں بعد نا اپݨی موٹر سائیکل دی نا کاغذ چاوݨے منڈی دے وچوں۔ بھائی بریانی والا تے بریانی مہانگی دی جگہ کھا ݙتا ہے، لیکن پیسہ ٻہوں گھدا۔ پیسہ ٻہوں گھدا۔ ہک پلیٹ دے 200 روپیہ گھدا نے۔ بندے دا ناشتہ ہݨواں ساویاں مسے تھیاں۔ ہاں۔ چلو، اللہ پاک خیر کرے، اللہ پاک دا ݙیݨ ہے پیا سائیں۔ انشاءاللہ میری طرفوں کوشش ہوندی ہے کہ ویورز کہ اپݨے انہاں کوں ساری اپݨے یعنی کہ ٹیم ممبر سے پہ نا، یوٹیوب فیملی سے پہ میری کوشش ہوندی ہے کہ اچھے توں اچھا کھاݨا کھواواں، اچھے توں اچھا انہاں کوں ٹراواں پھراواں۔ میں آپ طرفوں کوئی کسر نہیں رکھیندا۔ اڳوں اللہ پاک انشاءاللہ اچھا کریسی انشاءاللہ۔ عدنان بھائی نے بڑا خرچہ پیا کریندا افشاں تے بڑا۔ ساکوں نہ رڄائی ودا، ساری سارے ڈھیڈ اچ ولوڑ ہوندے۔ بڑا رڄے ودے۔ اچھا، بوتلاں بچیاں چاہی ہوئی۔ ہاں، بوتل بچی پئی۔ اچھا، عوام کیا آہدی ولا؟ عوام بس کیا، عوام ہݨ گھر ماندی نہیں، اساں ایݙے لکے ودے۔ نہیں، عوام کیا آہدی، عدنان کوٹھیاں کاراں بݨائی ویندا۔ عوام آہدی ہے بھئی افشاں، جݙاں دی افشاں دے نال لڳے، کوٹھیاں بݨوائی کھڑے۔ کوٹھیاں تاں اوندیاں پہلے دیاں، افشاں تاں مہینہ تھی ڳیا اٹھی۔ اٹھی ہے، ہیں؟ اوں تاں ہک ناں ور لڳدے، عوام صرف لڳدی ہے۔ لڳدی ہے بھئی سارے۔ لڳدی پئی، لڳدی پئی۔ بھئی صاحب، بھئی چھوڑے نا۔ کیوں آندا ساݙے گھر؟ ہاں، بھئی کیوں انہاں کوں اساں نہیں چھوڑ سڳدے۔ ہاں۔ ہاں، جو دا جو ہی تھی ونڄے۔ اچھا، کافی عوام پئی آہدی، انہاں کوں اپݨا یوٹیوب چینل بݨا ݙیوو، ایویں عوام آہدی ہے۔ تو کوئی ایویں آہدے نا؟ تو اچھا، میں تو کجھ منع کیتے، میں تو آکھے ہݨ تک بݨا ݙینا۔ اساں نہیں بݨائیں گے۔ اچھا، میں تہاکوں آکھیا نا، میں کہ تہاکوں ہݨ میکوں ݙیو، تہاکوں بݨا ݙینا۔ جی، جی۔ میݙے کوئی روک تھام ہے تہاݙے چ؟ دوستو، اے افشاں جوان وی تھی ونڄے، اے بندہ نال ہوسی۔ وݙا ایہو ہے ساݙے کیتے۔ اساں ایکوں نہیں چھوڑ سڳدے۔ ہاں، ویورز، عوام نا انہاں کوں آہدی ہے، ساݙے چینل انجن فلان، عدنان کوں چھوڑو، اے کرو، فلان کرو، لیکن اساں کہیں دی ڳالھ نہیں سݨدے۔ او میرے اللہ دا، اللہ دی ذات ہے، او دلاں دا راز ڄاݨدا ہے، ٹھیک ہو ڳیا نا؟ اللہ کوں پتہ ہے، انہاں کوں پتہ ہے، ساکوں پتہ ہے کہ ساݙے درمیان کیا سین ہے پیا۔ عوام تاں بس آہدی ہے، ہائے۔ عوام تاں آہدی، ہائے، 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 ساݙے نال ہووے، ساݙے نال ہووے۔ ہاں، پہلے کݙے ڳئے نا؟ ہݨ شام کوں کل آیا نا، عدنان کیا، ساݙا چینل ٻہوں وݙا ہے۔ میں کہیا، تیݙا ٻہوں وݙا ہے۔ توں ٹر اتھوں۔ ہاں، بھئی تیݙا چینل وݙا ہووے تاں توں اتھاں نکی ٻال کول، افشاں کول۔ میݙے کول کیا کرݨا ہے بھائی، عوام تک تھوڑی ہے۔ تھوڑی ہے تے پہلے توں ونڄ، افشاں کوئی نہیں اݙے۔ ویورز، اساں بندے دا ناں نہیں سے گھندے، لیکن او بندہ پہلے تہاݙے گھروں کیویں ٹپدا ہئی؟ اوئے پہلے تے اڳاں ویندے ہن، او اڳاں۔ ہاں، قاسمے دے کول۔ ساݙے کول نن بریک لائی۔ ہاں۔ ہݨ ارتے موڑ آندن، پرتے نہیں ویندے۔ میں اݙائیں بھڄے تاں اݙے نہیں ویندے۔ ݙیکھ نا، اے، نہیں، نہیں، نہیں۔ اے اللہ سائیں دی، ݙیکھو، جے کوئی عزت رہوے، صرف اللہ سائیں دے ہتھ وچ ہے۔ ویورز، انہاں دا کہݨ دا مقصد ہے کہ پہلے آپ یوٹیوبر آندے ہن نا، انہیں غریب بندے نے اگنور کریندے ہن نا، انہیں کوں نہ وڑنا، یہ وہ کرنا۔ میں پہلی وار آیا، میں کیا کیتا، میں تو پہلے کیویں ملا سے، کیویں میٹ اپ کیتا سے کہ میں کہیں بچی تے میں محنت کرنا۔ اگر تساں مطلب ایں چیز کوں سمجھو تاں ٹھیک ہو، انہاں والا میرا ساتھ ݙتا، اساں محنت ݙتا، محنت کیتی افشاں تے، اللہ پاک نے رنگ لایا، عزت ݙتی۔ انشاءاللہ مزید وی محنت کریسوں، کوئی پڑھیسوں لکھیسوں، اڄ انہاں دی سکول دا تیارہ شروع ہوئے پیا۔ انشاءاللہ ایندے بعد بابا افشاں the manager ہے وݙا، ای ہوئے بس، ٻیا کوئی کائے۔ ہاں، اچھا، باقی ویورز آہدے پئن کہ تساں انہاں دی نا پرمیشن توں بغیر ویڈیو بݨیندے وے، انہاں دی اجازت توں بغیر، اے ݙساں۔ جی۔ بھی تساں انہاں ولاگ بݨیندے وے نا، ہاں۔ تساں زبردستی بݨیندے وے، صحیح؟ کیوں؟ اساں اجازت ݙتی ہوئی ہے۔ ہاں، اے اساں کیوں نہیں، اے اجازت توں بغیر کیویں بݨائی؟ ہاں، کون بݨا؟ آپ اجازت ݙتی ہے، میں ݙتی ہے، ایندی امی ݙتی ہے۔ ہاں، بھابھی تھوڑی اجازت ہوندی ہے نا؟ افشاں تیری اجازت ہوندی ہے نا؟ تے عوام ایویں آہدی ہے کہ توں انہاں کوں بغیر اجازت توں نہ انہاں کوں نال سلوٹی ودا۔ بھئی تساں اے سوچو ویورز کہ کوئی بندہ کہیں the permission توں علاوہ یا کہیں دے کٹھے کوئی ٹر کے ولاگ بݨا سڳدا ہے؟ کچھ نہیں کر سڳدا۔ ٹھیک ہے، اے سلیم بھائی نوں انہاں دی اجازت ہوندی ہے۔ اساں ہک نا ٹیم ممبر، جیویں ہک ٹیم ممبر نہیں ہوندے، کٹھے کم کرے، اساں اوہی سے۔ بالکل۔ اچھا۔ او چھوہر، ابے آکھیا نہیں بݨاوݨی، او کائے نہیں بݨائی۔ بس اے چیز ہے نا۔ ایویں کھڑ تے لڳا۔ ہاں۔ میں آکھیا لالا، اوں آکھیا سویرے ولساں۔ میں آکھیا 20 دفعہ جو والا میں نا، اے کم کوئی نہیں تھی۔ ہاں، ویورز، اصل تے نا، غریب بندے پہ ویڈیوز بݨاوݨ آسن نا، ساݙے نال کھڑ کے کر، ساݙے ناں دی بݨا۔ اچھا، ساݙے نال ٻہہ تھی، اے یار، او دھی بھیݨ ہے یار، تساں کچھ خیال کیتا کرو۔ اچھا، اوں توں بعد تساں ویڈیو بݨاوݨ دے وچ، چلو، کئی بندہ بݨاوݨ ݙیندا ہے، پرمیشن گھن گھندا ہے، تو کوئی بندہ انہاں دی خدمت کریندا ہے، کوئی مطلب ڳالھ قصہ ہوندا ہے، کوئی حوصلہ افزائی کریندا ہے، بس ایویں بݨائے تے ڳئے۔ چٹے کپڑے۔ ہاں، ڳنڈھوں خالی۔ ہاں، چٹے کپڑے ڳئے، جیبوں خالی۔ صرف دات آہا تے فلان تے ڈھینگ۔ ہاں۔ اے نہیں جیب کوں ہتھ لائی۔ جیب کوں ہتھ نہیں، بس واہ واہ واہ، سنگر افشاں۔ کمال ہے۔ لیکن الحمدللہ، اللہ دا شکر ہے پیا، انہیں تے فل انشاءاللہ محنت پئی کریسوں۔ جلوں۔ چلو۔ Welcome back viewers, آ ڳئے سے نادرا آفس، اتھاں نا اساں کروائے تے انہاں آکھیا ٹوکن بند تھی ڳئے، سویرے ٹوکن ملسن۔ تے رش بہت زیادہ ہے پیا۔ تاں خان صاحب تے میں سویرے آسوں، سویرے 8، 8 بجے ولاگ پر کم کروا کے سوں۔ رہ ڳئیاں پیریں بوچھݨ سٹیندی رہ ڳئیاں۔ VIP ہے۔ ویورز، ریہرسلنگ۔ ہتھاں کوں روز چمدا ہے۔ ہاں۔ ویورز، میں آکھیا نواں گانا کوئی اپلوڈ کائنی کیتا تے ولا میں آکھیا سلیم بھائی کوں نا ہک افشاں کوں پکوا گانا، او افشاں کوں گانا پکویندا پیا ہئی۔ باسط نعیمی دے گانا بڑا VIP ہے پیا، تو او ہݨ تاں ہک ٹک ٹاک بݨینے ہیں، ولا جلدے ہیں اڳاں۔ ویورز، اتھوں نادرا جو واپسی ہے نا، اتھاں رش آئے پیا، تے ایں آکھیا میرے کوں گھر مہمان آندے پئے نا، اساں اتھاں ونڄ تے کل میں بݨوا گھنساں، جیڑھا ایکسپائری تھی ویندا جمع کراوݨا۔ میں آکھیا چلو ٹھیک تھی ڳیا۔ پارک وچ آئے ہیں، تے لہذا بیٹھے رہ ڳئے چھاں تے، تے اساں اس ٹائم دھوپ وچ کیوں آئے؟ میں افشاں کوں آکھیا چھاں جو سادی شام کوں رش ہوندی، ولا عوام میرے کوں تنگ کریندی ہے۔ اچھا، ہݨ نا اساں اتھوں جلدی جلدی ہک ݙو ٹک ٹاک بݨانے ہیں، تھوڑی جہی ہک سیر سپاٹا کروانے ہیں، اوں توں بعد جلدے ہیں گھر۔ گھر ہک ٻہوں وݙی ہستی آندی پئی ہے جناب، مشہور ٹک ٹاکر، یوٹیوبر، فیس بکر، ٹک ٹاکر آپی مہک شہزادی، آپی شمشہ قمر، انہاں دا شاہد بھائی جناب، انہاں دی پوری ٹیم آندی پئی ہے سپیشل افشاں کوں سݨݨ واسطے تے ݙیکھݨ واسطے، ملاقات کرݨ واسطے۔ بھی چھوٹی جی بچی ہے، اتنی مشہور ٹیلنٹ تے اتنی مشہور تھی پئی ہے، فل ٹرینڈنگ ویندی پئی ہے، تے کیڑھی چیز ہے سݨݨ ونڄ کے۔ تو واسطے انشاءاللہ اساں انہاں نال محفل فل کریسوں، سنگر افشاں دے سانگ سݨیسوں، انہاں نال ولاگ بݨویسوں، ولا انشاءاللہ کہیں اچھے ہوٹل تے کھانا ہی کھویسوں انشاءاللہ۔ ٹک ٹاک بݨا کے تساں اتھاں ٻہہ کے اوں چھتری دے وچ جناب، تاں ہݨ تاں اڄ تیرا پینگ the time کیا نہیں پیا، دھوپ ہے پئی، نالے مہمان تک پتے آندے پئے، فون آئے نے۔ ٹھیک ہے، ہݨ گھر جلدے ہیں پئے، انہاں دی سیٹنگ کرینے ونڄ کے، ٹھیک ہو ڳیا۔ تے گرمی ہے پئی، تاں انشاءاللہ بس گھر ونڄ کے ملدے ہیں۔ افشاں دے رستے چ ہک ݙو کم ہن پئے، غلہ منڈی ونڄݨے سے ابو کولوں، ولا اوں توں بعد ہک میرے کوں کم ہے پیا، ہک ݙو سلیم کوں کم ہے، او کم کریندا، ڈائریکٹ انہاں دے گھر جلدے ہیں، ولا انہاں the weight کریسوں۔ ویورز، اتنی ٹینشن ہے نا بھئی، چابی میرے جیب وچ ودی ہے، میں آکھیا چابی میں سٹ آیا۔ دوبارہ پارک وچ ڳیا ہیں، کتنی ٹینشن ہے۔ ویورز، دماغی ٹینشن ہوندی ہے یار، مہماناں کوں ملݨا، ڈیل کرݨا، ولاگ بݨاوݨا، ایڈٹ کرݨا، مطلب تھوڑی ٹینشن بڑی ہوندی پئی۔ چلو اللہ خیر کرے۔ جلو ہݨ۔ ویورز، واو لوٹݨ آئے افشاں دی، او چنی اتاں ڳئی ودی وے، او ݙیکھو۔ او دی ودی وے، او ݙیکھو۔ او لایا سی، لایا سی۔ توں ٻاہروں کھڑا ݙتی ہے۔ اتھے رہ ڳئی، میں کوں کیا پتہ ہے؟ ہوا آئی نا بھی، بس اتھاں ٻیٹھے ہاسے نا، اتھوں اساں انتظار کریندے ٻیٹھے ہاسے۔ او اڳاں لنگھ ڳئی، او ݙیکھو، او ویندی پئی، او ݙیکھو، او توں نہ ونڄ۔ اساں آئے ہیں تاں اے ناصر بھرا گھر چھوڑی ویندے۔ او کیا ناں ہے، سوری؟ جاوید۔ ہاں، جاوید بھائی گھر ہی چھوڑی ویندے۔ اے شیلا ڈانسر دا بھرا آئے وے پیا۔ نیاز مند بھائی۔ کتھے ویندے پئے وے؟ ہاں۔ کوئی دوست ہن تے اتھاں ہی ویندے پئے، دعوت تے پروگرام کوئی۔ اچھا، اچھا، پروگرام تے۔ ہاں، تے ولا انشاءاللہ ملدے ہیں۔ چلو، ٹھیک ہے جی۔ دوستاں کوں ملدے ہیں، تہاکوں ملدے ہیں، ویلکم۔ چلو، میں تاں بہت تاں ملاقات کرساں میں شہزادی نال۔ انشاءاللہ ضرور، انشاءاللہ والے تاں انہاں نال ملاقات کریسوں، جے تاں بھرا آوے مسئلہ کوئی۔ نہ، نہ، چلو، اے ہݨ ایندا اتھاں ٻاہروں دھپ تے کھڑا رہݨ، رنگ چ نہیں لاندا ایندا۔ سائیں، رنگ ہݨ لائے جے نہ لائے، کھڑائی تے کھڑے۔ جیلے اندروں ٻاہسن پتہ لڳسی، گرم گرم ہوسی۔ بالکل۔ آپے تساں ہی ویندے پئے وے؟ جی۔ ہیں؟ جی، ویندے پئے۔ تساں دی دعوت ہے؟ ہاں۔ فنکشن یا ویسے مطلب ایویں؟ ویسے۔ اچھا، اچھا، چلو، چلو، اللہ خیر کرے، تھی آؤ خیر نال۔ تہاݙی تیاری نال ہے؟ جی ہاں، ساݙی نال۔ چلو، وت ٻہو، وت گیٹ کھولے واں۔ نہ، نہ، میں اچھا، میں آکھیا ݙساویں۔ میں کرا تہاݙے پورا ولاگ ݙیکھ کے ستے ہیں۔ انتظار ہوندے سارے ولاگ دے۔ انتظار ہوندے۔ جی، جی، انتظار ہوندے ضرور۔ ہاں۔ تے ساݙے حق جی دعا کیتی کر۔ اللہ خیر کرے۔ ساکوں کامیاب کرے۔ اللہ آمین۔ جیڑھا بندہ محنت کریندا نا، اللہ پاک اوندی محنت دا پھل ضائع نہیں کریندا، لازماً محنت دا پھل ݙیندا۔ بالکل صحیح۔ باقی اللہ پاک، تساں محنت کیتی، اللہ پاک رنگ لیسی۔ ہاں، صحیح۔ ادا کوئی 3، 4 کلو سفر کر ڳئی ہے۔ جیڑھا رووݨ لڳی میرے ایندے نال، فراق دے نال دی، مطلب چنی ہے، چا کیا؟ بھلا چا ہے، گول ہے؟ جی ہاں۔ مسات تیݙا۔ او کیا بندہ کیا آہدا ہے؟ او آہدا ہے، چنی میݙی ہے، اللہ دی زمین توں لبھی ہے، میݙی ہے، پئی میں نہیں ݙیندا۔ بھلا اے گھن ہے کوئی زبردستی۔ خوش ہے نا ہݨ؟ جی۔ فریش تھی ڳئے نا؟ جی۔ Welcome back viewers, پہنچ آئے ہیں جناب اتھاں افشاں دے ماسڑ دے گھر جناب۔ اتھاں ہݨ نا تیاریاں شروع ہن پیاں۔ ایں سائیڈ توں میوزیشن وی آ چکے ہیں جناب، مٹھا صاحب طبلہ ماسٹر، ہارمونیم جناب سلیم صاحب۔ تے ویورز اتھاں انتظار کریندے ٻیٹھے ہیں مہک شہزادی تے شمشہ کنول شاہد بھائی ہݨ تاں بس او نہ ہی عنقریب 15 توں 20 منٹ تک پہنچݨ والے۔ تے اے ولاگ لمبا تھیندا پیا، تہاکوں پتہ ولاگ لمبا تھیوے تاں پورا ݙیہدے نہیں وے۔ تے ایں ولاگ دا اتھاں اینڈ کریندے پئے ہیں۔ امید کرنا ولاگ اچھا لڳا ہوسی، اگر اچھا لڳا ہووے ساݙے چینل کوں ضرور لائک کرݨے، سبسکرائب کرݨے۔ ملدے ہیں ایک نویں ولاگ وچ، تب تک کے لیے اللہ حافظ، بائے۔ جیڑھا مہک شہزادی والا ولاگ ہے، انشاءاللہ اڳلا ولاگ آسی۔ بیک ویور شفیق بھائی کول آ ڳیا ہاں، اے سین میں بعد ریکارڈ کریندا پیا۔ مہک شہزادی کوں کھاݨا کھویس روانہ کر کے میں کول ݙیوݨا بھل ڳیا ہاں۔ انہاں دا سنگر افشاں دا نا جو شناختی کارڈ دا نقلاں، اوندی والدہ دا تے فوٹو۔ تے اے ہݨ شفیق بھائی دے ذمے لائے سے برتھ سرٹیفکیٹ، اے ہݨ سیکرٹری کوں جمع کرا رہے سی۔ فیس وی 2000 بھائی کوں ݙے ݙتی میں، موبی کیش آ ڳئے۔ ہاں، تے ویورز فی الحال تے میں تاں فل خرچہ کرنا پیا، محنت کرنا پیا، انشاءاللہ اڳوں میرا اللہ سئیں رنگ لیسی، انشاءاللہ تساں دوست وی دعا کرݨی ہے۔ اے سین بعد ریکارڈ کرنا پیا کیونکہ اس ٹائم اساں ڈائریکٹ لڳے ڳئے سے، انہاں آوݨا ہے۔